السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے، خیریت ہے، طبیعت سے ٹھیک ہے؟ اللہ تعالیٰ خوش تے آباد رکھے۔ دوستو، عرض ہے جو میں ہک ساری دعا کرینداں تہاݙے واسطے تے تساں میݙے واسطے دعا کریسو۔ ہک ساری دعا کریسو دوستو۔ میں تہاݙے وسیب دا شاعر غلام مرتضیٰ اݨ کھٹ، تے میݙے نال دوست ہے میݙا مہر پٹھاݨا صاحب۔ اوندے بعد ہک اپݨی زبان دے حوالے نال ہک ݙوہڑا جو میݙا اللہ ساکوں غیرت ݙے، اساں آن دے بارے سوچوں ہا۔ میݙا اللہ ساکوں غیرت ݙے، اساں آن دے بارے سوچوں ہا۔ ساݙی شان سرائیکی صوبہ ہے، اساں شان دے بارے سوچوں ہا۔ ساݙا جتنی تھی نقصان ڳیا ہے، نقصان دے بارے سوچوں ہا۔ کیوں اݨ کھٹ کھا بے ایمان ڳیا ہے، بے ایمان دے بارے سوچوں ہا۔ کیوں اݨ کھٹ کھا بے ایمان ڳیا ہے، بے ایمان دے بارے سوچوں ہا۔ دوستو، اے کیویں انوکھا ݙوہڑا تے ایویں محبتیں بھریا ایویں اڳوں آ ڳئے جو لڑی دید اچ دید اچانک ہے، ݙوہیں یار ٻکمدے رہ ڳئے ہیں۔ لڑی دید اچ دید اچانک ہے، ݙوہیں یار ٻکمدے رہ ڳئے ہیں۔ او اپݨی جاہ، میں اپݨی جاہ، ݙوہیں آپ کوں کھمدے رہ ڳئے ہیں۔ اکھ اکھ وچ پئی ہائے ہائے پئے ڳئی، ݙوہیں یار وکمدے رہ ڳئے ہیں۔ نہ اݨ کھٹ ملݨ نصیب تھیا، ݙوہیں سامݨے امدے رہ ڳئے ہیں۔ توں نہ نظریں تیݙے ٻاجھ ولا چودھار اندھارے لڳدن۔ جیرھے تیکوں ݙیکھ تے ٹھردے ہن، میکوں چندر ستارے لڳدن۔ تھیندی انج طوفان نظردے ہن، تیݙے نال کنارے لڳدن۔ میکوں اݨ کھٹ اپݨے لبیں توں تیݙے پیر پیارے لڳدن۔ میکوں اݨ کھٹ اپݨے لبیں توں تیݙے پیر پیارے لڳدن۔ دوستو، کیویں لڳے ݙوہڑے؟ تھٻاکے مریندیں میں مݨ ڳول گھنساں، اے پختہ ارادہ سڄݨ ڳول گھنساں۔ سڄݨ ملسی ملسی اکھیں والا نور اے، ݙسایو نہ میکوں میݙا کیا قصور اے۔ توں خود آپ تھی ڳئیں سڄݨ میں توں دور اے، ݙسایو نہ میکوں میݙا کیا قصور اے۔ شعر ݙیکھسو دوستو، جیڑھے لوگ شاعری نال لگاؤ رکھیندو، تہاݙی نظر کریندا پیاں جو چلی نفرتاں دی ہے ایجھی اندھاری، چلی نفرتاں دی ہے ایجھی اندھاری، میݙا باغ سارا ہو ڳئی ہے ٻوہاری، میݙے پیار والا ڳئی کیر ٻور اے، ݙسایو نہ میکوں میݙا کیا قصور اے۔ توں خود آپ تھی ڳئیں سڄݨ میں توں دور اے، ݙسایو نہ میکوں میݙا کیا قصور اے۔ ٻیا شعر ݙیکھسو جو تیݙا میݙا ایجھا نکھیڑا تھیا ہے، میݙا آپ دے نال جھیڑا تھیا ہے، سمجھ کئی نی آندی پوائے کہیں فتور اے، ݙسایو نہ میکوں میݙا کیا قصور اے۔ خود آپ تھی ڳئیں سڄݨ میں توں دور اے، ݙسایو نہ میکوں میݙا کیا قصور اے۔ ساوݨ دا موسم جݙاں نکھڑے ہاسے، میݙے من دا بلبل ہوں ݙینہہ توں اداس اے۔ نبھاوݨ دے وعدے تیں کیتے نہ پورے، ݙسایو نہ میکوں میݙا کیا قصور اے۔ توں خود آپ تھی ڳئیں سڄݨ میں توں دور اے۔ دوستو، اے شعر تاں زیادہ ہن، مگر آخری شعر سݨیندا پیاں جو جݙاں اپݨی مقطع، جݙاں اپݨی اݨ کھٹ ملاقات تھیسی، ہزاراں سالاں دی ہکا رات تھیسی۔ جݙاں اپݨی اݨ کھٹ ملاقات تھیسی، ہزاراں سالاں دی ہکا رات تھیسی۔ ایہا ڳالھ تیں توں میں پچھساں ضرور اے، ݙسایو نہ میکوں میݙا کیا قصور اے۔ ایہا ڳالھ تیں توں جݙاں اپݨی اݨ کھٹ ملاقات تھیسی، ہزاراں سالاں دی ہکا رات تھیسی۔ ایہا ڳالھ تیں توں میں پچھساں ضرور اے، ݙسایو نہ میکوں میݙا کیا قصور اے۔ توں خود آپ تھی ڳئیں سڄݨ میں توں دور اے، ݙسایو نہ میکوں میݙا کیا قصور اے۔ دوستو، شعر چنڳے لڳے، کوئی ڳالھ چنڳی لڳے، تے چینل کوں سبسکرائب کریسو۔ ادبی سوچ، ادبی سوچ کوں سبسکرائب کریسو، ویڈیو کوں دوستیں تک شیئر کریسو، کمال محبت دے ثبوت ݙیسو۔ تہاݙے وسیب دا شاعر غلام مرتضیٰ اݨ کھٹ آف تحصیل لیاقت پور۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔